سلام تقدیم نم به هر یک از شما دوستان عزیز. امیدواریم در هر جایی که هستین جور، صحت، سلامت باشین، لباس عافیت بر تن داشته باشین. امروز با یک برنج دو رنگ، با یک قرمه ساده در خدمت شما هستم. آرزو دارم که مرا تا آخرین مرحله بیننده باشین. یالی هم طرف طرز تهیه شی. در قدم اول 5 گلاس چایخوری برنج را داخل از ای کاسه اضافه نم. برنج را یالی پاک ستره ششتم، برای 3 ساعت میلم که تر شنه، خوب صحیح تر شنه. 1.5 گلاس چایخوری دال را داخل از کاسه اضافه نم. یالی دال را آب کش کدم، داخل دیگ اضافه نم. آب قدر ضرورت در سرش اضافه نم. میلم که دال خوب جوش کنه یا جوش بخوره همراه آب. اینالی دال سر جوش آمده، امی قفل روی آب که استه ایره میگرم، اگر نگرم باز بال مایه سر موره. یالی میلم که 70 فیصد نرم شنه. اینالی دال از مو که استه آو خو ره کم کده، 70 فیصد نرم شده، ایره سر گاز پایین نم. ای طرف یک دیگ دیگه گرفتم، نیم گلاس چایخوری روغن اضافه نم داخل شی. 1.5 کیلو گوشت مرغ گرفتم، ایره از مابین شی اینی قسم که می‌بینید ریزه ریزه کدم به همی اندازه. دیگه شما اگه دوست دارید می‌تونید که امو ران را سالم استفاده کنین، پخته کنین. کم کم نمک در سرش پاش میدیم، وقتی که همراه روغن سرخ میشه بسیار خوشمزه میشه گوشت. یالی می‌بینید که به همی اندازه گوشت مرغ سرخ شده، خوب صحیح. دو دانه پیاز را رنده کدم اضافه نم، پنج دندانه سیر. پیاز و سیر را همراه گوشت خوب صحیح میگرم سرخ نم که گوشت هم خوب نرم شنه، دیگه بسیار خوشمزه مایه. ای قسم جدا جدا سرخ ننم. اینالی می‌بینید که پیاز نرم شده یا سرخ شده همراه گوشت، کاملا بخی آب شده سیر و پیاز. یالی یک دانه مرچ دلمه گرفتم، ریزه کدم اضافه نم. چهار دانه بادمجان رومی رنده شده، 2 قاشق غذاخوری رب، از چوبای گشنیز استفاده نم قدر ضرورت. از بلگش کده امی چوبایش بسیار خوشمزه نه غذا را که استفاده کنی. 1 قاشق غذاخوری زردچوبه، 1 قاشق غذاخوری چهار مساله، 1 قاشق غذاخوری مرچ دلمه سرخ که بسیار خوش رنگ مونه. یالی تمامش را شور میدیم یا مخلوط نم که خوب اموت یک جای شنه، خوب صحیح سرخ. 1 قاشق غذاخوری نمک. یالی امی دالی که 70 فیصد نرم شده دیرم در سر گوشت اضافه نم. آب جوش قدر ضرورت در سرش اضافه نم که به اندازه که امی گوشت و دال زیر آب شه. زیاد اضافه ننم، این به همی اندازه که می‌بینید صحیحه، بسه. یالی سرپوش دیگ را میلم به حرارت متوسط برای 15 الی 20 دقیقه که گوشت و دال اموته یک جای برابر پخته شنه، نرم شه. بعد از 20 دقیقه اینی یالی می‌بینید که قرمه آماده یه، دیگه آب خو رم کم کده، خوب سر روغن آمده. وقتی که قرمه پخته میشه خوب رنگ میشه و سر روغن مایه. اینالی قرمه از مو آماده یه، زیرش خاموش نم. آب قدر ضرورت داشتم برای برنج، آبم جوش کده. 1 قاشق غذاخوری نمک در سر آو شیشه نم یا اضافه نم. امی برنجی که قبلا 3 ساعت پیش تر کده دم، خوب تر شده، ایره ده آب جوش اضافه نم. اینالی برنج از مو خوب سر جوش آمده، جوش مخوره. یالی برای 70 فیصد باید نرم شنه، همراه دست امتحان نم، به همی اندازه بسه. یالی برنج را داخل چلو صاف شیو نم که آو شی او طرف شنه. آب یخ در سر برنج اضافه ننم که آب کش کنم. دیگه نیم گلاس چایخوری شکر را داخل تخم پزی اضافه نم برای رنگ برنج. ای قسم برنج بسیار خوشمزه مایه و کسایی که جور کده حتما خوردن نوش جان کدن، مفهمن که چه قسم یک خوشمزه و خوش رنگ مایه. ما خودم مخصوصا از این برنج بسیار خوش مایه. دیگه اینال می‌بینید که شکر آب شده کلا به حرارت متوسط. اینال آب یخ ده سرش اضافه نم و همی قسم شور میدیم که تا خوب صحیح مخلوط شنه و حل شنه. زیرش باید کم روشن باشه، همیتو شور داده بریم که تا شکر خوب صحیح مخلوط شنه، آو شنه. اینالی رنگ شکری از مو آماده یه. زیر دیگ را همی قسم نان میلم که زیر برنج را نگره، نان را گرد قیچی کدو میشتم. اینالی همی برنج را که آوش خوب او طرف شده، آب یخ ده سرش اضافه نکدم، تمام برنج را داخل دیگ اضافه نم. نیم گیلاس چای خوری روغن را سرخ نم. اینالی روغن خوب صحیح سرخ آمده، ده سر برنج اضافه نم. همی رنگ شکری که آماده کدم را هم اضافه نم ده سر برنج. می‌بینید که بسیار خوش رنگ نه و بسیار خوشمزه. 2 قاشق غذاخوری زیره کوبیده اضافه نم که خیلی خوشبوی و خوشمزه نه. دیگه سرپوش دیگ را دمگیر گرفته میلم سرپوش ده سرشی برای نیم ساعت که برنج از مو دم بکشه. بعد از نیم ساعت اینال می‌بینین که برنج آماده یه، برنج دو رنگ شکری که همتو خوشمزه و لذیذ، خوشبوی هم ده، بسیار خوب دم شده. اینالی داخل غوری می‌کشم. این برنج را به فرمایش یکی از دوستایم، یک وقت خانه از مو آمدد، خوردد، نوش جان کدد، می‌گفت خیلی خوب شمدد، خیلی خوشمزه و خوش رنگ بود. یگان وقت ده ویدیو خو آماده که ما ببینم که چه آماده نی. به مو خواستی از دوست از مو، ما ایره آماده کدم. امیدوارم که ببینه و کدام وقت برای پخته کنه، نوش جان کنه. دیگه اینال قرمه رم داخل کاسه می‌کشم. می‌بینید که قرمه شم هموتو خوب شو برابر، تمام چیزش پخته شده. اینال برگای گشنیز برای دیزاین شی استفاده نم. دوستای عزیز، اینی هم قرمه بسیار ساده و لذیذ خوشمزه با یک برنج دو رنگ شکری که امروز آماده کدم. امیدوارم که مورد پسند شم قرار بگیره. دیگه از حمایتتان خواهرتان فراموش نکنین، ما به حمایت شما نیاز دارم. اگر کسای جدید آمدن تا هنوز سابسکرایب نکده، لطفا چینل خواهرتان سابسکرایب کنین. وقتی ویدیو رو می‌بینید لایک از یادتان نره. تا ویدیو بعد، روز شم خوش، خدا نگهدار شم.